سلام أب تفرلي أوانن كنتاتن كوينكم من دلوات مارداتاي مساب مكتال زلهم زخبركم تملكتنا حبريتاتات ساعات ون دحسسنا نباخم نبلك خوني كم تلمدون لايك شير وسبسكرايب ناقبركم بيتسب كتكونون كتكهاتلنا نعدمكم على زي مارداتاي مسيوم حزي نابزر زرهم كنبل بفلمام سوميات سنة بواويان نبرتهم كمستأجد تسمع لهم قضيتنياتن تكالات ميدان بسنك متلال فينتك انفستمنت يكس قريب ومزلهم بإثيوبيا زركبو سوميات والكسباتن تكالاتن زلوم تفلات نتتقيمهم نتكال فينتك انفستمنت بمتحوار زيغاتات مخاين كنمصلكم ينا بزبلك على متلال نخج بربرو مخنيات بمخانمين نبرتهم كقد توسخين زلهم بيت فردي زوم والكسباتن تكالاتن بانكتات زلوم غنزب كقد عبدي سابا زلوم مريتن جزان كيشوتون كيلوتون كمون مخاينهم نمشات زقبروا من قصاص دو كبريت إزاز محلالي فزالهم أبتي ببيت فرد محالفة إزاز الجدز تخاتتو سميات والكسبات انتكالاتن دما سراويت فكري مثل تكالو سراويت فكري ملتي ميديان دانيال يوحنس سلمون بوغالة دانيال تغنين مرنسور جمالن أبراهام جزاو ويدما تكالو أبراهام جزاو انترتينمنت تكالات ميديا أباي تلفزيون أهو تلفزيون كمون غازيت ريبورتر جرماي جبر ميكائيل بعلت بيت أسكالو كاتريدينج جن حاويسهم يوم تيك السقاري بولام زلام زوم تطرطرتي تتكال نسبات مخاين كم زمزق بممثال باش حاز قصور زيغاتات ገንዘብም ከቡ በመለع አለ ተወልቀሰብ ነኸጭ ወርበር አቢ ተራ ተጻዊቶም ተባሂሎም يوم ተኸሲሰም ዘላም በፍላይ ድማ ግርማይ ገብረ ሚካኤል ቀደመውን አብ ጊዜ ዋንጫ ዓለም ደቡብ አፍሪካ ሰባት ከወሰደ በመባል ገንዘብ አጭበርቢሩ በኢንተርፖል ተታሂዙ ዝመጸ ምዃኑ ይዝሕበር እዚ ጉምት እዚ ንመሰል ግዳያት ንምሕላው ተወሰነ ናይ ቤት ፍርድ ቀዳማይ ጉምት ይውን ተባሂሉላም معبالنا انتقصل جنرال مقبي جميرو بعوض زودو يلن كبل برغادير جنرال قبر اغزيابهر بيين ويدما ودنطرو تزاريبوم عزاز سراويت حرام ريز هونه جنرال قبر اغزيابهر بيين ودنطرو جنرال مقبي حيل جميرو زودو يلن كبل ابلع الجنرال مقبي تحرير كس قريبولام دحرتي بعسد 5 طرخ 2017 عام تمرت سراويت تግራይ ናብ ክልተ ዝኸፈለ ውሳኔ ካብ ኮርን ላዕሊ ናብ ክልል ዓፋር በመውራድ حرام ريتيلوم መንቀሳቀስ ናይ ጀመሩ ነበር አባላት ሰራዊት ትግራይ አብ ከይዲ ኃይለ ሰላም ትግራይ TPF ዝብል ሰራዊት መስሪቶም ከሳብ ሕዚ ቃለሱ ከም ዘለው ዝግለጽ አዛዝ መሆኑን ዝነገራሉ ጀነራል ገብረ እግዚአብሔር በየነ ወይ ድማ ወደንጥሩ ንህሎ ኩነታትን ሕሉፍ ቃልስን ትግራይ አመልኪቱ ናይ ዘካየዱ ሓድሽ ቃለ ምሕተት መፋለጥ ወን ተዘርጊሕሎም ጀነራል ገብረ እግዚአብሔር በየነ ወይ ድማ ወደንጥሩ ኣብ ተሐድሽ ዘካየዱ ቃለ ምሕተት ጀነራል መግበይ ኃይለ መሪሑ ዘወዶን ዘዕወተን ውግኤለን ድሕሪ ናይ ጸለምቲ ውግእ ምብልሻው ጠርጢርና ከተባሂሉ ተገምጊሙ ሽዑ ኣብ እግሪ ወዲቁ ካብ ብሕዚ ኣማሓይሸ ተኣምር ክሰርሕ يلو لمين يوم حرت تغيرلو شعو زنبرو ان جنرال يوحنس ولد جورجس جون مديد اتوم ابالات وتهدرو كوماند حاتيت كامر رغاصي كالي كبل ابدا الجنرال مغبي حيله قدم حز تسمع زي يفلط ترور زبل كس يقربو زلام تي جنرال وسيخو كندي نود بحوحات كاب موت زدحنوم جنرال غوعش غبرو كبل زغلص خوينم دحري جنرال كبد فقادو تقبلوم قصيدو دما كسابنا بجنرال تخلاي ودش برزخدون مسايم صنيحم زبزح مريحنت تاودبن زدحنا يا عزز تحزي تخدعنا كاب عدنا خنبارر تغيرنا اينا كبل يماريروم جنرال مغبي حيله اب قربا وان ابتا بتمتتون تلفزيون دمصيانا قريب بزحاب ملاش انا اب هيوت زمني زفرخ وحابتي كم كله تغراوي زخسركو سبي كبل كزارب تسمعني ريوم نسو اتي اب سمين معرب زلو عدنا ناي نغد غزاوتن تكالاتن سدرابيتن زمنويان منبر ابايتن دوباين واشنطن املكيتون زقربلو كس كملسن كلو انا قدم مخته اب اديس ابا دوباين واشنطنن كالوت كبابتاتن منبر غزان ناي نغد تكالاتن نيرونيو كم هاغراي دحرسنبت طروتا ناي نغد سراحت نيروني اب اديس ابا زكاري غزاوتن كمون اب دوباي ونصبق منبري اب ز منبر غزاون قدم خوينات تግራይ زعدك ወይ ክብል ምላሽ ይቡኔሪዮም ጀነራል መግበይ ኃይለ በተወሳኺ ስሙ ምስቲ ኣብ ዞባ ሰሜን ምዕራብ ትግራይ ዘሎ ዕድና ተታሒዙ ክልዓል ጸኒሕዩ ተሳትፎ ምዝህሎ ተሓቲቱን ክመልስ ኣነ ስለ ዕድና ዝበሃል ተሳትፎ ይብለይን ኣነ ኢድህ እንድሕር ሃለዩ ንዝኾነ ሰብ መጽኡ ከጻር ይኽእልዩ መሪሕነት ጌታቸው ረዳ ጀነራል ታደሰ ጻርዮም ፈትሾም ሞዮም ግን ድማ ኢድ ከም ዘይብለይ ይፈልጥዮም ኣነ ከም ኩሉ ትግራዋይ ዝነገድኩ ዘይኮነስ ናይ ንግዲ ትካላት ዓጼና ምኸተ ዝወፈርኩ ሰብ ይክብል ምላሽ ይቡኔሪዮም ኣብ ክልል ኣምሓራውን በተመሳሳለ መንጎ ኃይልታት መንግስቲ ኢትዮጵያን ምልሻታት ፋኖን ውጋት ካብ ዝጀመር ነድሓር ኣብ ልዕሊ ኃይልታት ተጋሩ ዝቀርብ ክስና ወሰኸ ድሕር መምጻእ ትካላት መንግስቲ ማዕኸናት ዜና ደሌት ፍትሕን ማሕበራዊ መራኸብታትን ውልቀ ሰባትን ነዝኽስን ሓበሬታን ክዝርግሑ ጸኒሖም ኣለዎም ኣብ መጀመርታ ወርሒ መጋቢት 2017 ኃይልታት ምክልኻል
ሃገር ኢትዮጵያ ብርጋዴር ጀነራል ምግበይ ኃይለ ዝተባህለ ላዕለዋይ አዛዝን መሻርክቱን ኃይልታት ፋኖ ብልዕሊ ሰራዊት ፌደራል ኣብ ክልል ኣምሓራ ቦፍሪ ሓድነት ወተሃደራዊ መጥቃዕቲ ተባቢዖም ኣዋሃይዶምን ክብሉ ከሲሶም ነይሮም እዮም ጀነራል ምግበይ ብወገኑ ነቶም ብሕወሓትን መሻርክቱን ተደፊእና ኢሎም ኣብ አዲስ አበባን ሰመራን አስኪሮም ዝበሎም ኣዘዝትን ፖለቲካውያን መራሕትን ካሕዳማት ክብል ኣቆናጢቦም ነይሮም معبالنا انتقصل درجة سلسته جوجل جبرش برات باهيلو بأمريكا استسيجم من قصقاص فانو كاب تكال ICE أمريكا مبرهي ويدما مرم تخوها بحاتيتهم أب كل المحراب بعتكاو قال سنزن قصقاص زلو من قصقاص فانو ويدما عفابن تكال إميجريشن جمركنا أمريكا نفانو درجة سلسته جوجل جبرش براكبل بمسوعو لستسمع تقاوم ويجلس زلهم زي تقاوم زلو حدا والكسب بأبالنتن دقافنتن فانو تطرطيرو كاب أمريكا نبي إثيوبيا ديبورت مستقبر از خصي قريب زلام بسفيحو ايس بزبل زفلات اخبرت حق ايميجريشن جمركنا امريكا نبعلو ابال فانو يلوز اوع سلمون بوغاله ناب اثيوبيا كمستسغوغك ግለጽ እንሄም እዚ መምሕዳር ፕሬዝዳንት ዶናልድ ትራምፕ ኣብ ጉዳይ ስልጣናትን ሓተት ዕቁባን ዝኽተሎ ፖሊሲ ዘፈጽሞ ትካል መስኩናት ትግራይ ብዝተዓሰረ ኣብ ልዕሊ ትውልቀ ሰብ ሰፋሕት ግበና ተቕሪበዮም እቲ ትካል ብሓሙስ 4 መጋቢት 2018 ምስ ስእሊ ናይ ትውልቀ ሰብ ኣደጊፎ ብዘስፈሮ ጽሑፍ ፍጻሜ ግህሰት ሰብኣዊ መሰላት ኣባል ዕጦ ጉጅለ ጽልዋ ፈጣርን መጽናት ዓለትን ክብል ይገልጽዎም አትውልቀ ሰብ ኣብ ተሃገረ ከም ስደተኛ ክረኽቦም ዝግባእ ረብሓታት ከም ዝተኸልከለ ዝገልጽ ትካል ኣብ ዝሓለፈ ሰሙንና በኢትዮጵያ ከም ዝተሰጎጎ ነፍልጥዮም እቲ ምስ ከበርት ግበናት ግህሰት ሰብኣዊ መሰላት ስሙ ዝለዓል ዘሎ ሰሎሞን ቦጋለ ሓለፍቲ ኢሚግሬሽን ሙሱ ዝተኣሳሰሩ ሕሳባት ማሕበራዊ መራኸብታት ተሰረጋገጹ ከም ሰጎጎ እዮም ዝገልጾም ኣብቶም ሕሳባት ማሕበራዊ ሚድያ ኣባል ናይቲ ደረጃ 3 ግብረ ሽበራዊ ጉጅለ ፋኖ ምዃኑ ብግልጽ ኣፍሊጡ ይድማዮም በተወሳኺ ጥቃዓት ሰሎሞን ቦጋለ ተጋሩ ካብ ኢትዮጵያ خصንተሎም ብዝብል ኣብ ልዕሊኦም ስደትን ዓመፅን ክፍጸም ጻውዒ ተቕሪቡ ክብል ይከስሱ ዘሎም ምንቅስቓስ ፋኖ ናብቲ ጊዜያዊ ዳይሬክተር አይስ ቶድ ኤም ሊዮንስ ኣብ ዝሓፈ ደብዳቤ ፋኖ ብመንግስቲ ኣሜሪካ ብወግዒ ኣብ ዝተመዝገቡ ናይ ግብረ ሽበራ ጉጅለታት ዝርዝር ውሽጢ ከም ዘየለን በመግላጽ እቲ ብትካል አይስ ተዋህበ ኣጽዋዕ ፋኖ ብመንግስቲ ኣሜሪካ ከም ግብረ ራዕዳዊ ጉጅለ ዝተፈረጀ ሲሉ በመቅራብ ኣብ ዓለም ለኸ ማሕበረሰብን ዲያስፖራን ተኸለል ስጋጌ ግንዛቤ ይፈጥረሎ ክብል ነቂፉ ዘሎም በዚ መሰረት ትካል አይስ ነቲ ዝተጠቀመሉ ኣጽዋዓ ክደስሶን ሕጋዊ ትርጉም ከብርህ ወይ ድማ መረምታ ከቢ ፋኖ ጸዊዕ ዘሎም እቲ ምንቅስቓስ ናይቲ ደብዳቤ ቅዳሕ ወይ ድማ ኮፒ ንኮሚቴታት ጸጥታን ወጻኢ ርክባትን ባይቶ ሰነትን ባይቶ ወከልቲ ህዝቢ ኣሜሪካን ከምኡውን ንተሓገዘ ሚኒስትር ወጻኢ ጉዳያት ኣሜሪካ ጉዳያት ኣፍሪቃ ከም ዝለኣኸ እዩ ሓቢሩ ዘሎም ዶክተር ቴድሮስ አድሓኖም ኣብ ማእከላይ ምብራቅ ዘለዎ ጥርን ኻደ ጸዊዖም ወና ዳይሬክተር ትካል ጥዕና ዓለም ዶክተር ቴድሮስ አድሓኖም ኣብ ዞባ ማእከላይ ምብራቅ ዝካየድ ዘሎ ኹናት ናብ ዝገደደ ዞባው ቅልውላው ከይሰፍሕን ኣብ ስርዓት ጥዕና ዘስዕቦ ዘሎ ዕንወት ንኽግታን ኩሎም መድረግታ ኣካላት ብሓባር ክሰርሑ እዮም ጻዊዕ ተቕሪቦም ዘሎም ዶክተር ቴድሮስ መዘዝን ምዕነዋይነትን ኹናት ብዝመልከት ኣብ ዝሕለፎ መልእኽቲ ናብ ቀጻለ ኹናት ናገጠምና ንዝሓለፈ ኹናት ንኹንና ኣለና ብምባል ዝገለጹ ኾይኖም ንሳቶም ወይ ድማ ጸላእቲ ካብ ዝብል ጽልኢ ወፂና ነገራት በቁንዕ መነጽርን ከንርእየሉ ዝግባእ ግዜ ሕጂ ምዃኑ እዮም ገንዚቦም እቲ ናገደደ ዝኸይድ ዘሎ ጎንፂ ብዓውዲ ጥዕና ዝፈጥሮ ዘሎ ጸገም ኣዝዩ ዘተሓሳስብ ምዃኑ ዝገለጹቶም ዳይሬክተር ብፍላይ ኣብ መሰረተ ልምዓት ነዳዲ ኢራን ዝበጽሕ ዘሎ ዕንወት ንብከላ መግቢ ማይን ከምኡውን ኣየርን መበገሲ ይኸውን ከም ዘሎ እዮም ዝሕብሮም እዚ ከዓ ብፍላይ ንህፃናት ኣረጋውያን እኹል ሕክምናዊ ኣገልግሎት ንከይረኽቡ ወገን ንከቢድ ስጋኣት ጥዕና ከም ዘቃሊዖም ዘረድኦም ምጸብጻብ ዶክተር ቴድሮስ ካብ ዝሓለፈ 28 ለካቲት ጀሚሩ ኣብ ሊባኖስ بسنك استولع كينات تشعت تسميات عنا كموتون كلو 16 ድማ ቆሲሎም በተወሳኺ 43 ማእኸላት ጥዕናን 5 ሆስፒታላትን ካብ ግልጋሎት ወጻኢ ኮይነን ከም ዘሎ ኣይተገሊጾም ኣብ መወዳእታ ትካል ጥዕና ዓለም ንኢራን ሓዊሱ በቲ ኹናት ዝተሃስያ ሃገራት ዘጋጥመን ዘሎ ጸገማት ጥዕና ብቅርበት ይከታተል ከም ዘሎን ነቲ ጸገም ንምቅላል ድማ ንምምሕዳራት ተን ሃገራት ኣድላይ ሓገዝ ከም ዝህብን እዮም ኣረጋጊጾም ዘሎም ቤላሩስ ድማ ብቀይድን ጸንሑ ፖለቲከኛታትን ጋዜጠኛታትን ተጣበቅትን ዝርከቦም 250 እስራት ፈቲሃም ፍሉይ ወኪል ፕሬዝዳንት ኣሜሪካ ጆን ኬሪ ትማል ሐሙስ ምስ ፕሬዝዳንት ቤላሩስ አሌክሳንደር ሉካሸንኮ ድሕሪ ዘካየዶ ርክብ ምስ ተፈትሑ ኣፈኛ ሉካሸንኮ ይረጋግጹ ዘሎም ካብቶም ትማል ዝተፈትሑ ዜጋታት ቤላሩስ 15 ካብ ሃገሮም ተሰጉጎም ናብ ሊትዌንያ ከም ዝኣተው ማዕኸን ዜናን ተሓለቕትን እዮም ዝሕብሩ ዘሎም ምፍታሕ ናይቶም እስራት በመሰረት ሉካሸንኮ ዝረኣዮ ምትክላትን ሰብኣውነትን ዝተወስደ ምዃኑ ኣገልግሎት ፕሬስ
ፕሬዚደንት ይገልጹ ዘሎም መራሒት ተቃውሞ ዲሞክራሲያውያን ሓይልታት ሲቪየትላ ቲካኖቫ መልቃቅ ናይቶም እሱራት ፖለቲካ ዓብይ ሓጎስ ክትብል ተዛሪባ ፍሉይ ወኪል አሜሪካ ጆን ኬል ኣብ ዝሓለፈ ዓመት እውን ምስ ፕሬዚደንት ሉካሸንኮ ድሕሪ ምርኻቡ ብተመሳሳሊ ኣገባብ እሱራት ፖለቲካ ተፈቲሖም መንባሮም ዝፈለጡ እዮም ኣብ ዝሓለፈ ወርሒ ታሕሳስ ምስታ ብ2020 ዝነበረ ተቃውሞታት ብዝተሓዝ ኣብ ቀይዲ ኣትዮም ዝነበሩ ፕሬዚደንታዊ ተወዳዳሪ ነበር ቪክቶር ባባሪኮን ሽልማት ኖቤል ሰላም ዝተዓወተ ተሓላቕ መሰላት አሌስ ቢያሊስካን ካብ ማእሰርቲ ተፈቲሖም ካብ ቤላሩስ ከም ዝወፁ ተገይሮም ቤላሩስ ንገለ ዝፈትሓቶም ፍሉጣት ፖለቲከኛታት ተሓላቕትን ጋዜጠኛታትን ድማ ናብ ወጻእ ብምጥራዝ ትፍለጥ ሃገር እያ بريطانيا دما أمريكا وتهدرو معسكرا خطقم كتفقدلا تسمعميع كم زلا يتحبيروم انتخونه اب لعلتنا ميسايل بوتاتات ايران مكلخال متقعتن منفصام طراي كم زخون يغليصو زلام قدماي مينستر كير ستارمر بريطانيا كاب جيغاتات عراق كم استمهرتن ابتي اب لعل ايران استخايدنا مجمرتا متقعتي كم زي تساتفتن يغليصو زلام فيرفورد انتاي تلوخوتات كتفصم كم صنحت بلك عين فلتن كاب شعو جميرو جن اب مدبر جلوستر شاير بزح نطفتات امريكا يكايدلو بومباز دربيان فرتي نابت مدبر كاتوا كابو كبغسان تراينلو امريكان وتهدرو معسكرات عباي بريطانيا خطقه مفقادا اب متقع كم مستاف كم زقصر يفليطا زلام زي عباي بريطانيا خطفلطو كم استغبرن منستر غدات وصا ايران كحبرن كلو عباس اراغجي مس بريطانيا ويتمزنو يفيت كوبر بتليفون كم استزراربه بريطانيا امريكا تبوزخون يخون حاجز تخونتات كم زغادون كم زتحبرلون يتغلص زلام اراغجي عباي بريطانيان كالو تاغرات اوروبان نتي ابا امريكان اسرائيلن زمص قلع تصابو إلوز غلطو شعراو ملكت اللون زبل كتيسيوم بريطانيا اسرائيل ابلع المسالط يعني دادي ايران زخونه ساوز بارز فصمتو متقعت زي مخنانا منقافون يغليصو زلام بزعبا زي كاب منغست بريطانيا زتوها بريتو يلان بخالي معباله قدم 6 ساعات سب مزحلوا صورا ايران تقتلهم كلته سب مزحلوا صورا ايران كم استقتلوا مع خنزينات هاجر كتحبرن كلام وهاب قالن بعل سلطان حزباو ركباتن اسلاماو حلوا صورا ايران اب متقعت امريكان اسرائيل كم استقتلوا ينزحبرام علي محمد نايني نربع عمتات كم زغلغلن زحالفو كلتا عمتات كما افنيا نايت محاور صتا خوينو كم سرحن مستحلوا صورا تاساسر مع خنزينا فارسيو صبطي بزلام زي خبركم من زخبركن انت ملكتنا حبريتات ساعات زوم كتكاتل ومصنا خي مسلون يرم سناي مكتالكم مسكينا سلام ببزلكم مو نعخم يخون